تیݙے رخ مہتاب کوں ݙیکھݨ لو، نت شام سبھائیں اچ رہ ڳئے ہیں۔ تیݙے رخ مہتاب کوں ݙیکھݨ لو، نت شام سبھائیں اچ رہ ڳئے ہیں۔ کہیں پاسوں سکھ دی دھپ نئیں آئی، اساں ݙکھ دے چھائیں اچ رہ ڳئے ہیں۔ کہیں پاسوں سکھ دی دھپ نئیں آئی، اساں ݙکھ دے چھائیں اچ رہ ڳئے ہیں۔ اساں ہر کہیں کوں سائیں ہر جاہ تیں ݙے دھاڑاں دھائیں اچ رہ ڳئے ہیں۔ نیوی گلشن کوئی احساس کیتا، توڑے ٻلدے بھائیں اچ رہ ڳئے۔ مہربانی سائیں۔ اور ٻݙ ٻݙ کے وی ترݨا پمدے، ٻݙ ٻݙ کے وی ترݨا پمدے، جیت نہ ہووے ہرݨا پمدے۔ ٻݙ ٻݙ کے وی ترݨا پمدے، جیت نہ ہووے ہرݨا پمدے۔ موت دے ݙر توں گھر دو ول ڳئیں، عشق دے راہ اچ مرݨا پمدے۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ ٻݙ ٻݙ کے وی ترݨا پمدے، جیت نہ ہووے ہرݨا پمدے۔ موت دے ݙر توں گھر دو ول ڳئیں، عشق دے راہ اچ مرݨا پمدے۔ اور میں ہاں ہیݨا تیݙے وانگوں، میں ہاں ہیݨا تیݙے وانگوں، ݙاڈھے یار توں ݙرݨا پمدے۔ اور میں ہاں ہیݨا تیݙے وانگوں، ݙاڈھے یار توں ݙرݨا پمدے۔ کہیں کہیں جاہ تیں یار منافع، یوسف سنجرانی صاحب، کہیں کہیں جاہ تیں یار منافع، کہیں جا گھاٹا بھرݨا پمدے۔ اور کہیں دے منہ دو ݙیکھ کے گلشن، منہ تے یار مکرݨا پمدے۔ آخری بند۔ اور جئیں ݙینہہ دا نکھڑیں رل ڳئے ہیں، جئیں ݙینہہ دا نکھڑیں رل ڳئے ہیں، کھاہ ڳئے ارمان دے کم ہن۔ تئیں وانگ ستائے ول دنیا وی، بے رحم جہان دے کم ہن۔ جیویں قہر جدائی دے بھوڳین میں، میݙے من ایمان دے کم ہن۔ اے حالت گلشن تھی ڳئی ہے، تئیں ہک انسان دے کم ہن۔